آئی تو بھی لٹی گئی ہائے کر کے رونا لیا میں ایک روایت پڑھیے میرے دادا مرحوم بھی اس روایت نو پڑھ دے ہوندے آئین جد دا محرم بھج دے گھوڑے تو لتھ ہے نا اکبر دا بابا تے چوان پاسو حملہ ہوندہ ہی تے آدھے نصف ایک ہے حسین دے ہانا لیٹھا کوئی شائے انہا سمجھے پتہ نہیں کوئی قیمتی شائے ویکھے آئے تو پاک گئی جے ستے تیر نیزے تلوار آئے کر کے رونا لیا قاتل پوچھے اس پاک دی اتنی حفاظت کیوں ہے ٹھڈا سا بھر کیا کھن لگے میرے نانے دی پاکے یہ پاک اچھی کرن کان آؤ میریا بھینا ستر قدم تے آگے یا آوہ بھائی مرحبا مرحبا آغاز ہو گیا ہے رحمت بھائی خدا باد رکھے ایک وین بلا فصل کرنا چاہنا ایک وین کرنا چاہنا میں نوکرہ میرا ویر شالہ پڑے غم میں چنہ رو وہ گل مردان تے رہے جان دی اسی بھی مردی آوی آئی امام بارگاہ اسی آدھیاں نہ رلا کے آوی آ مرد آوی آ ذکر کریے آ دیاں گھر بے کے سن دیاں گھر بے کے ذکر کر دیاں اے جیڑیاں بزاراں چو گزر کے آئیل نا انہاں دا بزاراں چو لگنا اعلان کر دے بے صرف اسی بزار چو نہیں لگیاں یار امام بارگاہ کرونا تا بڑی بڑی گلے تو گلی چو بھی رو سکتا ہے جدو کوئی دھیوے کھینجڑی ذکر آل جا رہی ہوئے کشمت علی دیا دھیان دی ہر بزار چو گزاریا نیت نہ ہوئے ہا دربار نہ رلن حالی دیا دیا کتنی دیر ہوئی ہے میں مجلس شروع کی تھی ہم 35 منٹ ہوئے ان تے 35 منٹہ میں مصائب دا آغاز کر دیتا ہے ہائے کر کرو نالا میں ویکھے آئے کوئی جوان انج بیٹھن وہ نہ ہونے سہارا لے آئے کوئی انج بیٹھن تو نہ ہاتھ کھول لین پوزیشن تبدیل کر دے بہن آلا تازہ دم ہو ناشتہ کر کے آئے ہو پانی پی کے آئے ہو ایتھے بھی ڈر کوئی نہیں ہائے کارتے بھامے نہ کارے دل دا در دے کسے تینو مارنا نہیں کسے دھیانو نہیں مارنا کسے تینو ظلم نال اٹھونا نہیں ہائے کر کے رونا لیا جس دا میں دربار دی ایک روایت پڑھا لگا نا 95 گھنٹے دے نروار اچنا ہونا سجا پیر چایا آپ اندازہ کر لنی آل نال ہویا کی مسلمانہ بسم اللہ سیدہ رونا کھبا پیر چایا لکھ لکھ سلام سین فضا تو علی وفات پورے نروار اج پاک مخدومہ دے سامنے میں نگاہ ماری اس تو چھوٹی روایت اور نظر کوئی نہیں آئی میں نوں پورے نروار اچنا سجا پیر تے نہ کھبا پیر کیوں نہیں چاہیا سیدہ کیوں نہیں چاہیا متا کسے ظالم دی پلید نگاہ پاک بی بی دے قدم تے نہ پہ جاوے واہ بھائی واہ ایراندہ ہون دا دعویٰ کرنا سوکھا میرے ویران بسم اللہ یہ دعویٰ نبھانا بڑا اوکھا دیکھ مسیح یاد ہے میری نگاہ پہ یہ کٹے ہوئے سارے جڑا تاخ دی تیسری پوڑی تے او میں مر جاواں جملہ نہ پڑا یاد ہے یک دا مکھاں کھلیاں سیر پھرنا شروع کیتا یاد ہے میں گھبرا گیا اکھاں دا دھوکھا تا نہیں یاد ہے اکھاں ملیاں میں خواب نئی حقیقت آئی سیر پھریا سیر اس پاس مڑیا جتھے جوان رت روندہ کھڑائی اس نو ویک کے بھی یہ رویا پھر اس دے پچھے جڑیاں مستوراں کھلوتی آلن انہاں ویک کے بھی رویا اس سے لے سروں دے اکھاں بند کر لیا جدائیں سردی اس بچی تے نگاہ پئی جندے کنا چو خون جاری آئے کرنا لے کس نصار ہو سکتا ہے آئے آئے تیرے ماتم دسے ہے تیرے پیر شبیر دسارے اے اٹھ دائے ہے تی یزید موڑا ہلا کے پیادہ کربلا کن مرائیے شراب دے نشج مستوں کے ظالمہ دے کربلا معافی دوے آئے حکور لفظ اکسان آس کیا دے باغی مرائیے نام کی یا دے نام ای حسین حسین ابن آدھے ابن علی تھڑپ کے پیادہ حسین ابن علی وطن آدھے وطن مدینہ بیٹھا یا کھلوتا ہے غاز مجلے سے چوکی دعا دل لچ رکھے آئے جدا کیا نا وطن مدینہ دویں ہاتھ بلند کر کے پیادہ عیسیٰ در رب شاء اللہ اے ہو حسین نہ ہوئے
ਆਤਮੀਆਂ ਤੁਹਾਡੀ ਹਾਏ ਨਿਕਲੀਏ ਨਾਲੋ ਹੀ ਸਾਹਿਬ ਉੱਠਿਆ ਮੋਢਾ ਇਲਾਕਾ ਦਾ ਹੌਸਲਾ ਰੱਖ ਤੇ ਉਹ ਨਹੀਂ ਹੋ ਸਕਦਾ ਜਾਣਦਾ ਨੇ ਉਹਦੇ ਫਿਰਾ ਦਾ ਨਾਂ ਅਬਾਸ ਨਹੀਂ ਫਿਰਾ ਅਬਾਸ ਹੋਵੇ ਤਾਂ ਭੈਣਾ ਇੰਜ ਕਰਕੇ ਦਰਬਾਰਾ ਵਿੱਚ ਵਾਹ ਵਾਹ ਸੈਯਦ ਮੌਜੂਦ ਹੈ ਮਜਲਿਸ ਵਿੱਚ ਬੜੇ ਅਦਬ ਨਾਲ ਇੱਕ ਲਫ਼ਜ਼ ਆਖਣਾ ਚਾਹਨਾ ਹਾਏ ਕਰਕੇ ਰੋਣ ਵਾਲੇ ਆਦਾ ਮਾਂ ਦਾ ਨਾਂ ਪੁੱਛ ਮਾਂ ਦਾ ਹੋ ਸਕਦਾ ਹੈ ਉਸਦੇ ਨਾਂ ਤੇ ਕੋਈ ਨਾਮ ਹੋਵੇ ਮਾਂ ਦਾ ਨਾਂ ਪੁੱਛ ਪਤਾ ਲੱਗ ਸੀ ਉਹ ਹੁਸੈਨ ਹੈ ਜਾਂ ਕੋਈ ਹੋਰ ਹੁਸੈਨ ਹੈ ਠੰਡਾ ਸਾਹਿਬ ਫਰ ਕਿਆ ਦੇ ਉਹ ਵੀ ਹੋਵੇ ਨਾ ਮੈਂ ਮਾਂ ਦਾ ਨਾਂ ਨਹੀਂ ਪੁੱਛਦਾ ਮੈਂ ਮਾਂ ਦਾ ਨਾਂ ਤਾਂ ਨਹੀਂ ਪੁੱਛਦਾ ਉਹ ਮੁਬਾਹਲੇ ਵਾਲੀ ਮਸਤੂਰ ਏ ਤੇ ਇੱਥੇ ਬੰਦੇ ਸ਼ਰਾਬ ਪੀਂਦੇ ਨੇ ਇੰਜੀ ਹਾਲੇ ਕੀਤਾ ਨੇ ਵੈਣ ਮਾਂ ਹੁਸੈਨ ਦੀ ਕਬੂਲ ਕਰੇ ਹਾਏ ਕਰਕੇ ਰੋਣ ਵਾਲੇ ਸੋਹਣਾ ਸੋਹਣਾ ਲੱਗਦੇ ਹੋ ਗਰੀਬਾਂ ਦੇ ਗਮ ਮੇ ਕੁਰਲਾ ਕੇ ਰੋਂਦੇ ਹਾਏ ਕਰਕੇ ਰੋਣ ਵਾਲੇ ਉਸ ਆਖਿਆ ਮੈਂ ਇੱਕ ਹੋਰ ਸਵਾਲ ਕਰੇਂਦਾ ਜਵਾਬ ਵਿੱਚ ਪਤਾ ਲੱਗ ਜਾ ਸੀ ਹੁਸੈਨ ਕਿਹੜਾ ਆਦਾ ਮਰਾਇਆ ਜੋਈ ਇਸ ਦਾ ਜੁਰਮ ਕਿਹੜਾ ਹਾ ਮੁਸਲਮਾਨ ਤੜਪ ਜਾਏਗਾ ਜਿੱਥੇ ਵੀ ਸੁਣੇਗਾ ਤੜਪ ਜਾਏਗਾ ਇਹ ਜ਼ਾਲਿਮਾਂ ਦਾ ਇਹਦਾ ਜੁਰਮ ਆਈ ਹੁਸੈਨ ਨਮਾਜ਼ ਨਹੀਂ ਪੜਦਾ ਬੀਬੀ ਆਦੀ ਅਰਮਾਨ ਅੱਜ ਗਾਜ਼ੀ ਹੋਵੇ ਆ ਬੀਬੀ ਆਦੀ ਮਜਾਲਾ ਖਾ ਗਿਆ ਕੌਮਿਆ ਨੂੰ ਆਏ ਕਰਕੇ ਰੋਣ ਲਿਆ ਭਾਵੇਂ ਜਾਂ ਜ਼ਖਮੀਆਂ ਪਿੱਛਾ ਮੂੰਹ ਕਰਕੇ ਆ ਜੇ ਉੱਚਾ ਨਾ ਬੋਲ ਸ਼ਰਾਬ ਪੀਂਦੇ ਕਰਕੇ ਰੋਣ ਲਿਆ ਹਟ ਗਈ ਏ ਫਿਜ਼ਾ ਭਰੇ ਦਰਬਾਰ ਜਾ ਲਿਆ ਪਹਿਲਾ ਕਦਮ ਚਾਇਆ ਕਲਮਾ ਪੜ੍ਹਨ ਵਾਲੇ ਹੱਸਣ ਲੱਗ ਪਏ ਹਾਏ ਕਰਨ ਵਾਲਿਆ ਈਸਾਈਆਂ ਅੱਖਾਂ ਤੇ ਹੱਥ ਰੱਖ ਲਿਆ ਯਜ਼ੀਦ ਦਾ ਈਸਾਈਆਂ ਅੱਖਾਂ ਕਿਉਂ ਬੰਦ ਕਰਦੇ ਹੋ ਹਾਏ ਕਰਕੇ ਰੋਣ ਵਾਲਿਆ ਅੱਖਾਂ ਦਾ ਨਾਮ ਆਇਆ ਈਸਾਈ ਰੋਂਦਾ ਰੋਂਦਾ ਜ਼ਮੀਨ ਤੇ ਬਹਿ ਗਿਆ ਨਬੀ ਦੀ ਧੀਆ ਹਸਨ ਦੀ ਮਾਂ ਮਗ ਦੁਆ ਸ਼ਾਲਾ ਮਦੀਨੇ ਆਲੀ ਜ਼ਹਰਾ ਹਾਏ ਹੁਸੈਨ ਦਾ ਬੈਣ ਕਰਕੇ ਮਰਹਬਾ ਨੌਕਰਾਂ ਅੱਲਾ ਤੁਹਾਡੀ ਹਾਏ ਕਬੂਲ ਫਰਮਾਵੇ ਓ ਮੇਰੇ ਵੀਰਾਂ ਇਆ ਗੱਲ ਖਾ ਗਈ ਹੈ ਬੀਬਿਆ ਦੇ ਜ਼ਾਲਿਮਾ ਮੇਰਾ ਬਾਵੀਨਾ ਮੇਰਾ ਨਮਾਜ਼ੀਆ ਮੈਂ ਕਿਵੇਂ ਪੜਾਂ ਕਿਵੇਂ ਬਰਦਾਸ਼ ਕਰੇ ਸੋ ਇਹ ਜ਼ਾਲਿਮਾ ਦਾ ਕੋਈ ਗਵਾਹੀ ਤਾਂ ਲੈ ਆ ਹੁਣ ਮਤਾ ਬੱਚਿਆਂ ਦੇ ਜ਼ੇਹਨ ਚ ਆਇਓ ਵੇ ਕੋਈ ਆਪਣੇ ਕਾਫਲੇ ਚ ਗਵਾਹ ਨਹੀਂ ਸਲਾਹ ਦਾ ਨਹੀਂ ਉਹ ਬੈਣ ਕਰਕੇ ਆਦੀ ਹੈ ਜਲਦੀ ਕਾ ਅਰਸ਼ ਮਰ ਨੂੰ ਬੁਲਾ ਕਾਤਿਲ ਤੂੰ ਪੁੱਛ ਲੈ ਜਿਹੜਾ ਜ਼ਰਬਾ ਮਰਿੰਦਾ ਆ ਮੇਰਾ ਵੇਰ ਹਾਲਤ ਸਜਦਾ ਹਾ ਸ਼ੀਆ ਸੁਨੀਆ ਕਈਆ ਮਦਾ ਮਨਜ਼ਾਰਾ ਕਾਤਿਲ ਭਜਦਾ ਵੀ ਆਇਆ ਨੱਚਦਾ ਵੀ ਆਇਆ ਹੱਸ ਹੱਸ ਕੇ ਆਦਾ ਮੈਨੂੰ ਕੀ ਪਤਾ ਜਦੋਂ ਮੈਂ ਮਾਰਨ ਗਿਆ ਹੁਸੈਨ ਮੂੰਹ ਦੇ ਭਾਰ ਰੇਤਿਹਾ ਕਰਨ ਵਾਲਿਆ ਕਾਤਿਲ ਮੁਕਰਿਆ ਏ ਯਜ਼ੀਦ ਹੱਸਿਆ ਏ ਏਡੀ ਤੜਪੀਏ ਜੇ ਰਸੀਆਂ ਖੁੱਲ ਗਈਆ ਵੈਣ ਕਰਕੇ ਆਦੀ ਓ ਜਾਣੇ ਮੈਂ ਖੰਜਰ ਤੂੰ ਪੁੱਛ ਦੇਵਾ ਲੋਹਾ ਮੰਗਾ ਦੁਨੀਆ ਬੁਲਾ ਵੇ ਖੁਦਾ ਦੇ ਅਸਕਾਂ ਦਾ ਦਾਵਾ ਜਵਾਨਾ ਵੇ ਖੁਦਾ ਦੇ ਅਸਕਾਂ ਦਾ ਦਾਵਾ ਕਾਤਿਲ ਦੇ ਦਰਬਾਰ ਵਿੱਚ ਬੀਬੀ ਆਦੀ ਕਾਤਿਲ ਬੁਲਾ ਜੇ ਮੁਕਰ ਗਿਆ ਬੀਬੀ ਆਦੀ ਲੋਹਾ ਮੰਗਾ
بیبی آدیا خنجر نہ بولے میں بھرا مرا کے شام کیوں آئیا قلعے آلیا قیامت دا منظر جڑوے لے دعویٰ ہویا خنجر منگایا گیا شام دیا عورتاں چادرہ نال ہکی دوئی نوئی اشارے ہے رو رو کے پیاں دیاں جینو باغی دی بھین سمجھ کے مارے آلے او دربار اچ دعویٰ کیتی گھڑی ہے نہیں سمجھ آئی کسی عزادار نو آدھن بھجو متا کسی شریف دی تھی ہوئے تیرے دل ہی چوہن جائیے تیرے دل دی ہن جے ہائے کر کے رونا لیا ہائے کر کے رونا لیا قیامت دا منظرہ کھچا کھچ دربار بھریا خنجر نو تاک تیرا کے آدھائے پوچھنے ہیں جے لوہا بلین دے ہائے کر کے رونا لیا پہلا وین کر کے آدھائے لوہا میں سنیا میرے سارے بھرا مار گئے دعا وین کر کے پیاد دیئے گواہی دے ہیں میرے بھرادا کہڑا جرما ہے کوئی ماتم کرن آلا بھرے دربار چلو ہے پرواز شروع کیتا ہے لوہے دیا دھاران چو آواز آیا میں چل داریا غریب نماز پڑھ داریا ایک چار سال دی دیا جڑی لوہے چہت پہ دیا رو کے آدھی آئی ناما یادے پڑھان نماز میرے بابے نو ہائے تیری ملات کریں دے پئیاں اس مار تماچے خدا ہائے قبول فرماوے ہے ہائے کرن آلیا اے وین اس تے تکمیل ہونی ہے جوانا مجلس دی تو عبادت کر لئیے آغاز ہو گیا جا سارا دے رومی حسین اے عیسائیان وعد ہے میں من گیا اے حق تے میں رسیاں کھلے لا مسلمانا ساری مجلس بھول جامی بند نہ بھولی آدھے رسیاں کھلے نا محمل دینا لٹھ دمال دینا علی دی دین و آکھو میں نو بھرا دا خون معاف کرے معافی دا نام آیا ہے رنی دے رو رو کے آدھیے اے فدق نہیں ہے جیڑا پچ ویسی ہے آئے میرے ویر غریب دا خون میں نو محشر وچوے اللہ عزاداری نباد تشاد فرما ذکر قبول فرما رونا لینو کربلا دی زیارت نصیب فرما اپنی عزت دواز سے شاڑ گناہ تو درگزر فرما